شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى خەلقئارادا قىزىق نۇقتا بولۇپ، بىخەتەرلىك باھانىسى بىلەن يىغىۋېلىنغان ئاتالمىش جازا لاگېرلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىردەك ئەيىبلىشىگە ئۇچرىدى. ئامېرىكا پارلامېنتى ۋە مەمۇرىي دائىرىلىرى جۇڭگو كومىتېتى ئاۋام پالاتاسىغا كۆپ كىشى ئورۇن ئالغان ئىككى پارتىيە پارلامېنت ئەزالىرى بىرلىكتە بايانات ئېلان قىلىپ، خىتاي كوممۇنىستلىرىنىڭ 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمانلارنى مەجبۇرىي تۇتۇپ تۇرۇش سىياسىتىنى قاتتىق ئەيىبلەش بىلەن بىرگە، غەرب دۆلەتلىرىدىكى ئوقۇمۇشلۇق زىيالىيلار شەرقىي تۈركىستاندىكى زور كۆلەمدە قامالغان مۇسۇلمانلارغا بولغان دىققىتىنى ئاغدۇردى. نۆۋەتتىكى بۇ باياناتقا پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن 278 ئوقۇمۇشلۇق زىيالىيلار ئىمزا قويغان. ئاقتۇ ناھىيەسىنىڭ 1500 نوپۇسلۇق بىر قىرغىز كەنتىدىن 300 كىشىنىڭ لاگېردا ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقتى. ئاقتۇ ناھىيەسىنىڭ چارلوۋا، قىزىلتاغ قاتارلىق ئۈچ يېزىسىدىن 15-20چە قىرغىز دىنىي زاتنىڭ لاگېردا ئىكەنلىكى، بۇلاردىن تۆت نەپىرىنىڭ تۇرسۇن ئىمام، ھەسەن توقسۇن، ئوسمان ئېلى، موللاش نىياز قاتارلىق ئىمام ۋە مەزىنلەر ئىكەنلىكى ھەم بۇلارنىڭ ئاتۇش شەھىرىدىكى ئەرزان ۋە كۈنشەن قاتارلىق جايلاردىكى لاگېرلاردا قاماقلىق ئىكەنلىكى مەلۇم بولدى. جۇڭگو شىنجېن جەنۇبىي پەن تېخنىكا ئۇنىۋېرسىتېتى مۇئاۋىن پروفېسسورى خې جيەنكۈن يېقىندا مۇۋەپپەقىيەتلىك ھالدا دۇنيا بويىچە تۇنجى ئەيدىزغا ئىممۇنىتېت تەھرىرلەنگەن قوش كېزەك بوۋاق سالامەت ھالدا دۇنياغا كەلگەنلىكىنى جاكارلىدى. بۇ ئىش خەلقئارالىق جامائەت پىكرىدە ۋە ئىلىم-پەن ساھەسىدە غايەت زور ئىنكاس قوزغىدى ۋە تالاش-تارتىش كەلتۈرۈپ چىقاردى. شۇنداقلا 122 نەپەر جۇڭگو ئالىمى بىرلىكتە ئەيىبلەندى. 28-نويابىر جېجياڭگوڭ جۇڭگودا ئۆتكۈزۈلگەن ئىنسان گېن گۇرۇپپىنى تەھرىرلەش خەلقئارا باشلىقلار يىغىنىدا تالاش-تارتىش قوزغىغان تەتقىقات جەريانىنى ئاشكارىلىدى ھەمدە تەتقىقات نەتىجىسىنىڭ يىغىندىن بۇرۇن ئاشكارىلانغانلىقى ئۈچۈن كەچۈرۈم سورىدى. ئوپسالا ئۇنىۋېرسىتېتى شىۋېتسىيەنىڭ نوپۇزلۇق ئۇنىۋېرسىتېتلىرىنىڭ بىرى. مەزكۇر ئۇنىۋېرسىتېتنىڭ تۈركولوگىيە فاكۇلتېتى 24-نويابىر كۈنى ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇرلار دېگەن تېمىدا ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزگەن بولۇپ، يىغىندا نۆۋەتتىكى ۋەزىيەتتە ئېغىر خىرىسقا دۇچ كېلىۋاتقان ئۇيغۇر تىلى ۋە مەدەنىيىتىنى قوغداشنىڭ زۆرۈرلۈكى تەكىتلەنگەن. يىغىندا شىۋېتسىيەنىڭ تۈركولوگىيە تەتقىقات ساھەسىدىكى نوپۇزلۇق مۇتەخەسسىسلەر، ئۇيغۇر ئەدەبىياتى ۋە سەنئەت ساھەسىدىكى زاتلار ئۇيغۇرلارنىڭ تىلى، مەدەنىيىتى، سەنئىتى، تارىخى ۋە شىۋېتسىيە مۇزېيىدىكى ئۇيغۇرلارغا ئائىت ۋەسىقىلەر، ئۇيغۇر تېبابەتچىلىكى، شىۋېت مىسسىيونېرلىرىنىڭ قەشقەردىكى پائالىيىتى، ئۇيغۇر شېئىرىيىتى ۋە ئۇيغۇر شائىرلىرىنىڭ ھازىرقى ۋەزىيىتى قاتارلىق تېمىلاردا ئىلمىي ماقالىلەرنى سۇنغان ھەم بۇ ساھەلەردە ئەتراپلىق مۇھاكىمە ئېلىپ بارغان. ئۇكرائىنا ۋە رۇسىيەنىڭ كىرىش توقۇنۇشى كۈچەيمەكتە. رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن 28-نويابىر كۈنى ئۇكرائىنا ھەربىي كېمىسىنىڭ رۇسىيە چېگرىسىغا تاجاۋۇز قىلغانلىقىنى، بۇنىڭ ئۇكرائىنا پىرېزىدېنتى پولوشېنكونىڭ ئۇكرائىنا چوڭ سايلىمىدىن بۇرۇن كەلتۈرۈپ چىقىرىۋاتقان ئىغۋاسى ئىكەنلىكىنى ئىپادىلىدى. بۇنىڭدىن بىر كۈن بۇرۇن پولوشېنكو ئىككى دۆلەت چېگرىسىغا ئەسكەرلەرنىڭ توپلاشقانلىقىنى بايان قىلىپ، كىيېۋ ۋە رۇسىيە ئارىسىدا ئومۇميۈزلۈك ئۇرۇش پارتلىشى مۇمكىن، دېدى. ئۇكرائىنا ھەر تەرەپتىن ئۇرۇشقا تەييارلىق تەدبىرلىرىنى ھازىرلىماقتا.